کتنی اہمیت آئے ساری دنیا میں اجرت سنگھ جی ثقافتی سنیار طور مشہور آئے. بالکل صحیح جواب. سندھ میں کپڑے ٹھائیندڑ کے چھا سڈیو ویندو آہے کوری. بالکل صحیح جواب. کنڈی جی برت میں کیڑیوں شیوں ٹھان تھیوں जे भर्त में हर किस्म जो बूटा नमूना ठाकुर. बिल्कुल सही जवाब.